ڈائریکٹر پروگرام ایں و پبلک ہیلتھ آئی مزنیں سرپدی و زانت ایں۔ ہیلتھ ءِ حوالہ بازیں چیزاں سرپد ایں۔ ما ہمے دوئیں موضوع ءِ سرا ڈاکٹر ءَ جست کنیں۔ شرپداراں، دگہ مہمانے گوں ما سازی ایں، ڈاکٹر ہاشم مینگل۔ ڈاکٹر ہاشم، وش اتکے مراگش ءَ۔ منت وار۔ طبیعت جوڑ ایں؟ ڈاکٹر ہاشم مینگل ڈائریکٹر پبلک ہیلتھ ایں، تو آئی ءِ ایجوکیشن، تعلیم ہم چہ درملک ءَ سویڈن ءَ بوتا، تو لازم آئی ءِ ایجوکیشن ءِ اثر مئے ملک ءِ تہا چہ وڑیں، ما اے بابت ءَ جست کنیں۔ انچو کہ من ساری ءَ گوشت کہ مئے اولی بنداتی کہ میان استمانی روچ ءِ معذورانی حوالہ، تو اے بابت ءَ ما ڈاکٹر ءَ جست کنیں۔ ڈاکٹر، مروچی روچ ءِ مناسبت ءَ کہ انچو کہ میان استمانی روچ باں، ہیلتھ ءِ حوالہ باں، ملیریا ءِ بی، تو لازم ایشی مقصد یک پیغامے، یک کلوہے دیگ یا ما نادراہی ءِ بابت ءَ بحث و تران کنگ، سیمینار، ورکشاپ کنگ، تو اے روچ ءِ مناسبت ءَ چیزے بچے۔ باز باز مہربانی ڈاکٹر صاحب۔ اے ڈس ایبل ڈے کہ است نا، ایکچولی 1992 ءِ تہا کہ است شہ you N assembly ءَ اپروو بوتت۔ آوان یہ ڈے کہ است خاص کر یہ ڈس ایبل مردمانی خاطر ءَ کہ است ایر کرتت کہ جی۔ آئی مقصد با یہ شت کہ یہ کہ ڈس ایبل مردم آ سوسائٹی ءِ تہا آیانا کہ است اپریسیشن برسی، آوانا رائٹس آوانی برسی۔ Rights in the sense of society ءِ تہا آوانا برسی، اکانومی ءِ تہا برسی، سوشلی برسی، کلچرلی آئرا برسی۔ مطلب ہر حوالہ ءِ سرا آوانا، آوانی تہا اور امئے تہا فرق دارگ مہ بی۔ یہ روچ ءِ مقصد با ہمیش ات کہ یہ مردمانی موبیلٹی، یہ کہ ایشانی اما مدد تا کنا، آ حساب ءِ سرا اما ایشانا گوتی ردا بزورن اور برون اور یہ کنٹینیوٹی ءِ تہا چاہیے ہمیں اکانومی ءِ تہا ہمیں مدد تب کنا، ہمیں ایشانا ایز اے یوزلیس چیز کہ است استعمال مہ کنا کہ یک فضولیں چیز ایں، ہمیں دا ایر ایں۔ ایز اے انسان، ایز اے رائٹ ایشانی کہ است ہما بہ بئیں کہ ہمیں رائٹس ہم۔ ایشی کہ اصل مقصد ات آ ہمیش ایں۔ باز جوان۔ جی شرپداراں، قدرت ءِ معذوری باں، پولیو ءِ شکل ءَ بوت کناں یا دگہ نادراہی شکل ءَ بوت کناں، تو آہانی قصور نہ ایں۔ لازم نادراہی مختلفیں کہاں، معذوری باں، چمے بوت کناں یا بائی نیچر کہ آنی پیدائش ءِ بازیں معاملہ بوت کناں، گوشا کر بوت کناں یا ہا ذہنی نادراہی بوت کناں، لہتیں چیزاں کہ انسان ءِ وسا نہ ہاں، قدرت ءِ یا اللہ تعالیٰ ءِ چہ معاملات ہاں، تو لازم پدا آہانی دیما آرگ، آہاں وتی برابر سرپد بوگ، یا آہانی علاج کنگ، یا آہاں اسپیشل سرپد بوگ، تو لازم اے اخلاقی ہم ذمہ واری، مذہبی ہم ذمہ واری است، سماجی ہم ذمہ واری ہے، تو اے بابت الما انچو کہ مروچی میان استمانی روچ ہے، تو اے بابت ما گیشیں گپ جنیں۔ ڈاکٹر، تو اے روچ مناسبت ءَ معذورانی حوالہ ءَ لازم ایشانی، ایشاں اپریسیشن ءِ ضرورت بی، داد ءِ ضرورت بی، ایشاں حوصلہ افزائی، دلبڈی ءِ ضرورت بی، تو اے روچ ءِ مناسبت ءَ چیزے گوشے۔ شکریہ ڈاکٹر صاحب۔ ہرا وٹے کہ ڈاکٹر سیرین صاحب پارے، ڈس ایبلز آتا کرے، 1992 ٹی کرے، اوتے ہرا وٹے کرے ریکگنائز کریر، تاکہ او کرے مختلف طریقہ ٹی ننا سوسائٹی ٹی کرے پارٹیسپیٹ کننگ کیر۔ جی۔ ہندا وٹے کنا خیال پائک، ایجوکیشن ٹی کرے اوتے اپرچونٹی ملے اور ملنگے۔ او ڈاکٹرز مریر، جوانو ٹیچرز مریر، سائنٹسٹ مریر، مختلف شکل ٹی کرے کمیونٹی نا خدمت ءِ کننگ کیر۔ جی۔ جابز آتا حوالہ ٹی ایکول اپرچونٹی کرے ڈس ایبلز آتے کہ مرے۔ اگر نن کرے ڈیولپڈ کنٹریز آتے ہورن ایڈ کرے بھاز جوانو طریقہ ٹی کرے فیسلٹیٹ کیرہ ڈس ایبلز آتے۔ یورپ نا مثال ءِ یا کرے امریکہ نا یا ایلو نیشنز آکو جاپان ءِ، تو نن وا ہندا وٹ کرے تینا ہراکہ مخلوق ڈس ایبل دا ننا کرے سوسائٹی نا حصہ ءُ، داتے کمک کن، داتے کہ اپرچونٹیز جوڑ کن تاکہ دا احساس کمتری نا شکار مفس اور ننا اکانومی ٹی اور ہر وٹ کرے نن تون اوار چلینگر۔ بس جوان۔ لازم نادراہی مختلفیں باں، تو لازم آہانی روچ دارگ مناسبت ہمیش کہ اویئرنیس، سرپدی، زانت بی، تو اے حوالہ آہانی علاج بہ بی، ٹریٹمنٹ بہ بی کہ آ چہ بنگیج کنگ بہ، آ چہ بنیاد ہلاس کنگ بہ۔ تو ایڈز ہم یک انچیں نادراہی کہ پیری آئی میان استمانی روچ بوتا، و اے حوالہ انچو کہ مئے پروگرام کوآرڈینیٹر ہم ساڑی انت، ڈاکٹر سہرین، کہ آ وت ہم کار کنگا ایں بلوچستان سطح ءَ ایڈز ءَ چہ وڑ گندگا ایں، تو ایڈز واقعی سلیں نادراہی، بلے آئی علاج ہم بوتا، آئی شناسائی ہم بوتا، تو اے بابت ءَ ما ڈاکٹر ءَ جست کنیں۔ ڈاکٹر، انچو کہ پیری شمئے میان استمانی روچ بوتا ایڈز ءِ حوالہ، تو ایڈز ءِ جند ءِ نادراہی ءِ ڈیفینیشن، آئی ءِ بگوش کہ چونیں نادراہی، مارا سرپدی بدے۔ Thank you. ایڈز ءِ کہ ہما گپ جناں، ایڈز HIV انفیکشن ءِ وجہ کہ است، ایڈز پہلی اصل جراثیم کہ است، HIV ءِ گے بی۔ آئرا امیونو ڈیفیشنسی وائرس ءَ گوشاں۔ یہ وائرس ءِ مقصد ایش بی کہ یہ جانے کہ ڈیفنس سسٹم ءَ آئرا بریک کاں آہستہ آہستہ۔ جانے ڈیفنس سسٹم کہ بریک بی، شائی کہ است دگہ انفیکشن آسانی ءِ سرا جانے سرا حملہ ءَ کنا۔ آ کہ حملہ ءَ کنا، جانے تہ اینکا قوت مدافعت نہ بی کہ آئی اگینسٹ ایکشن بزوری یا اترا بچائینی۔ شو آئی وجہ ریکرنٹ انفیکشن سٹارٹ بی۔ اور انسان کہ است آ سٹیج ءِ سر بی کہ آئی پد آئی ریکوری مشکل بی۔ آ سٹیج ءِ سرا کہ انسان سر بی، پدا آ سٹیج ءِ سرا ما آئرا گوشاں کہ یہ ایڈز ءِ تہا کنورٹ بوتا۔ اما کہ ورلڈ ایڈز ڈے ءِ گپ جنا، آئی مقصد و ہمیش ات کہ ایڈز ہمے سوسائٹی ءِ تہا ہمینکا ٹوئن ایشرا کہ است یک سٹگما جوڑ کرتا، ہمانکا خوف مردمانی دل ءِ تہا ایڈز ءَ کہ یک مردم ءَ را کہ معلوم بی کہ من ایڈز اوں، یکی و شہ مچاں سر آ وت ءَ ترسی۔ آ وت دنیا را فیس کرتا نہ کن، اترا فیس کرتا نہ کن۔ آئی پد آئرا سوسائٹی کہ است شوتا ہمینکا دور داری کہ آئیشا اون نہ کن۔ ایڈز ءِ نادراہی بدنامی ءِ دروشم ءَ برو کہ آدگہ نادراہی اوں مسئلہ، بلے ایڈز ءِ حوالہ مردم باز گوشگ ءَ تیار نہ، کسے چکے ایڈز بی یا مردمے بی، اے بی سرپد بی، اے معاملات وت جاگہ است۔ چر آ و آئی کاز کہ ہما چارن یک کہ شروع تا کہ یک چیزے کہ انسان یک دم کہ ہائی لائٹ بی نا، نون کہ ایڈز ءِ یک وجہ کہ است، آ ایشیں کہ غیر فطری جنسی عمل ایں۔ ٹھیک ہے؟ نون شا عمل ءِ وجہ خالی یک یہ عمل و نہیں کہ ایڈز ءِ، یہ اونلی یک فیکٹر ایں کہ شائی پھیلتا۔ لیکن آئی علاوہ نون بازیں فیکٹر یہ وڑا کہ 40% یہ وڑا کہ دیگہ فیکٹرز ایں۔ لیکن شا فیکٹر ءِ وجہ کہ یک عام بندہ انفیکٹ بی، آئی زندگی پورا پورا کہ است آ چینج بی۔ آئرا سوسائٹی نہ اپنائینی، آئرا گس والا نہ اپنائینن، آ دنیا ءِ تہا بالکل سروائیو کرتا نہ کن۔ تو یہ ڈے روچ کہ است ایشی مقصد ہمیش ایں کہ یہ مردم کہ است یہ ہمے وڑا مردم ایں، یہ بیمار ایں، ایشانا ایز اے پیشنٹ ٹریٹ بکنت، گوں ایشان ہمدردی بکنت۔ ایشانی جاگہ خدا نخواستہ ہما بوتا کنا، ہمارو کٹ لگے تکا، شمارو ش ٹرانسفیوژن بوتا کن۔ آ ایشیں کہ خدائے اگہ یک سرا یک آزمائش آتا، باید ہما وتی آ مردمانا اون بکنا، نہ کہ آوانا شہ سوسائٹی ہما ہمینکا دور بداراں کہ آ اترا بالکل کہ است نا ہمینکا ڈپریشن تا ببیں، نہ دنیا را نشان داتا کنا، نہ ہمارا نشان داتا کنا، نہ آ ٹریٹمنٹ سینٹر آتا کنا۔ جی۔ باز جوان، لازم، شرپداراں پدا ما گپ کیت کہ چونکہ ڈسیبل گپ جا، اے نادراہی انسانی دستا نہ، اے قدرت نیمگا باں، حادثہ باں، واقعہ باں، بازیں چیز انسان وتی کنٹرول باں، لازم ما دگر واسطہ اے پریشانی سبب بیں، وتی چکے ہم بوت کن، براتے بوت کن، کسترینی بوت کن۔ تو ایشی واسطہ آ یک کازے کہ ایڈز بابت مشہور ایں، بلے دگہ نا وجہ سبب ہستن کہ آئی سبب ہم باں، بلے ایشی علاج کنگ، یا وترا پہریزگ، پرچہ کہ پہریزگ چہ علاج ءَ چہ گہتریں یک کہاوتے، یک گوشتنے۔ تو لازم انسان دستا پہریزگ بیت کن، نادراہی رکھگ ضروری ایں کہ آئی خیالداری بہ بی۔ ڈاکٹر تو ایڈز ءِ حوالہ تو چی سرپدے، مئے شرپدارا سرپدی بدے۔ کل مالو ای عالمی ایڈز ڈے نا حوالہ ٹی پاون میں، بیسیکلی دادے کہ ارے منائفرہ پورا دنیا ٹی عالمی سطح ء ہمو مخلوق نا یاد ٹی ہرا کہ بدقسمتی ٹی کرے وفات کریر ایڈز نا وجہ آن۔ اگر دادے نن ہرن ہسٹری ء تا تو اولیکو کرے ہرا کیس ء او 1970s T کرے، غالباً 1972 ٹی کرے، امریکہ ٹی کرے، لاس اینجلس ٹی کرے رپورٹ مس۔ ہندا وڑ ٹی کرے اگر نن کرے اموات آتا حوالہ ٹی ہرن اولیکو ہرا بندغ کہ وفات کرے، او 1967 ٹی کرے وفات کرے، سس ایڈز نا حوالہ ٹی۔ ایڈز نا ہرا کہ بیماری ہے، دا کرے دنو اسہ معیار اس اف۔ بایدے کرے مخلوق کرے ٹیسٹ کننگ، سکریننگ نا سائیڈ آ کائے، ڈائگنوز مریر، ڈائگنوز مننگ آن پد اوتا کرے ٹریٹمنٹ مرے، ہرا کہ ممکن ہے اور اویلیبل ہے، بلکہ ننا بلوچستان ٹی وا کرے دا گڑا اویلیبل ہے۔ تو دادے کرے معیار سمجھ پس، ہرا کہ طریقہ کو، ہر بیماری نا اسہ طریقہ اس مریک پھیلائنگنگ نا۔ تو ایڈز دنو بیماری اس اف ہرا کہ کس تون کرے دو ملائفنگ یا اسہ پلیٹ ٹی گڑاس کننگ آن لگے۔ تو دا گڑاتا سمجھنگ کرے بھاز ضروری ننا مخلوق کے، ننا سوسائٹی کے، تاکہ خدا نخواستہ کس کرے ایڈز نا بیماری ٹی مبتلا مریک، اودے نن جتا کپن، آئسولیٹ کپن، او ننتون کمیونٹی ٹی ننتون اوار مرے اور او نن علاج کین اور ہندا سوسائٹی نا اسہ بہترین حصہ نا طور پر اودے مون ایدن۔ بس جی۔ جی شرپدار، لازم علاج ہم ضرورت بی، بلے شروعات مردم پہریزگ، پدا ما گپ کہتے ہیں بی بی، اور لازم جراثیم چو جراثیم بوت کاں، اے مختلفیں ذریعہ بوت کاں، تو ایشانی رکھینگ لوٹی۔ ڈاکٹر، تو ایڈز ءِ ہما کہ نشانی چی ایں، ہما مردماں کہ نادراہی بی، او آ چے سبب ایں، فیکٹر ایں، یک دوستاں بگوش او نشانی ءَ بگوش۔ جی، ایڈز چو من گو کہ یہ انسانی جان ءِ قوت مدافعت ءَ ختم کاں۔ ایشی مطلب ایش ات کہ آئرا یک گونڈ گونڈیں انفیکشن سرا کہ نہ بوتاں، آئرا مسلسل آ انفیکشن بیگ شروع بیاں۔ ہاں۔ آ انفیکشن آہستہ آہستہ کہ است آئی، مطلب جان ءِ تا کمزوری آئرا محسوس بی، لتھارجک باز بی، آئی دل نہ کن چیزے کنگ ءِ خاطر، بار بار جراثیمی لگگ بی، یک نوکیں انفیکشن لگی۔ آئی پد تا اینڈ سٹیج سرا آ انفیکشن سکن ڈیزیزز تا کنورٹ بی، ایون آ کینسر تا کنورٹ بی، یا چیسٹ انفیکشنز آنی تا باز بی، اور ٹی بی گنائی باز ریلیٹ کاں، کوموربیڈیٹیز تا کہ ہم چارن ٹی بی گنائی باز ریلیٹ کاں۔ تو یہ شاں۔ نشانی چی انت تو گو؟ کازز ءِ ہمراہی ءَ کہ مردمے نادراہ بی، اے کوان طبقہ بی، او بلوچستان سطح چے معاملہ چے وڑا ہم؟ تو کازز، کاز چر ایشی مین سہ کازز آں، ہما کہ گوشن۔ فرسٹ ایں بلڈ ٹرانسفیوژن کہ یک بیمارے را کہ از خون لگی بغیر ٹیسٹ شدہ ایچ I V positive خون گائر لگی، آ کاز ایں جو کہ بلوچستان تا باز تیزی سرا بیگ ایں۔ ہمیشی تا کہ اس بلیڈز آنی استعمال کہ انسان رو شیو خاطر یا ہیئر کٹس آنی خاطر آئی تا کہ بلیڈز استعمال بیاں، بار بار ہما بلیڈز کہ یوز بیاں، شاہی تا کٹ لگگ، شاہی ابھی، بلوچستان تا کہ یہ انجیکشن ڈرگ ابیوزرز آں، شاہی کیس باز ایں، شمچاں باز ہمیں کیسز شمائی وجہ ہے گیا۔ اور یہ کہ گوشت سمگ یا پوزے سمگ ٹائما کہ است، آ ٹائما آ انسٹرومنٹ انسٹرلائز بی بی، شاہی کیس یہ بوتا کاں۔ دومی کاز یہ شیں کہ شہ ماسا زاگارا ٹرانسفر بوت کاں پیدائشی وقتا۔ ماسا کہ است شیرہ تا کہ است یہ وائرس موجود بی اگر ماس پازیٹیو بی بی۔ اور تھرڈ کاز کہ است ہمائیں کہ غیر فطری عمل ایں، شاہی وجہ بوت کاں، آئی تا ٹرانسجنڈرز و کائن، آوانی مس یوز، یہ کہ سیکس ورکرز آں خاص کر، شاہی وجہ کہ است یہ پھیلی کہ وقتی آ احتیاط مکناں، شاہی وجہ یہ باز تیزی سرا پھیلی۔ بس جوان۔ لازم، شرف دارم، چونکہ کازز سبب بنیادی استن کہ آہانی سبب بوت کاں۔ تو اے معاملات المی ایں کہ مردم بازیں چیزاں بدے خیال بکن، شیونگ ءَ روتیں، وتی ہما بلیڈ اے بی آئی ءَ کارمرز بکن، اور ٹوال استیں آئی ءَ کارمرز کنگ ہم اثر دور داں۔ تو اے بازیں بازیں چیزاں کہ مردم اشاں چہ بے پرواہ انت، بلے ہمشانی سبب ءَ بوت کن۔ ڈاکٹر، تو 6 سال ءَ سویڈن ءَ بوتے۔ سویڈن ءِ اودے لائف، اودے زندگی، اور خاص کر ہیلتھ ءِ حوالہ چوشیں وبائی نادراہی کہ باں، اودا چے وڑیں صورتحال اے، مطلب، ڈسیبل ءِ حوالہ یا ایڈز ءِ حوالہ یا ملیریا ءِ حوالہ، اودا بازیں نادراہی بلکہ خلاص بوتگ، مئے کرا استاں، پولیو ءِ بھی، تو مجموعی طور ءَ سویڈن و یورپ ءِ اے معاملہ ہیلتھ ءِ حوالہ چیزے بس سرپد دے۔ شکریہ۔ اگر نن کرے کمپیئر can developed countries آتے، خاص کر ہرا اسکینڈینیوین کنٹریز آک پاننگرہ، سویڈن ءِ، ناروے، فنلینڈ۔ ڈنمارک اور فنلینڈ، دا تا ہرا انڈیکیٹرز آک مریرہ، گڑاس انڈیکیٹر آکو کہ چنا تا پیدائش نا ٹائم اموات آک اخسو، زچگی نا دوران کرے اموات آک اخسو، دننگا اخس کہ انڈیکیٹرز آک ہیلتھ نا حوالہ ٹی اریر، دا چار ملک یعنی اسکینڈینیویا دنیا ٹی the time کرے ٹاپ اٹو بہترین انڈیکیٹرز آکو تا، ہراڑے کرے دا شرح انتہائی کم ءِ۔ اگر ہندا گڑا نن برطانیہ ٹی ہُرن یا امریکہ ٹی ہُرن، کمپیریٹیولی ایڑے زیادہ ءِ۔ تو بیماری تا حوالہ ٹی ہرا گپ کرین نن، نن کرے انفیکشیس بیماری کو ہرا، ارا وڑ نا بیماری مریرہ، ہرا انفیکشیس پاننگک اور نان انفیکشیس۔ مثال تا کرے نم تسرے پولیو نا یا کرے ٹی بی نا بیماری، ایچ I وی ہے، ایڈز، دا انفیکشیس ڈیزیز آتے ٹی بریرہ۔ ایلو سائیڈ کرے ہائپر ٹینشن، دا بلڈ پریشر یا کرے ڈائبٹیز، دا کرونک ڈیزیز آکو، دا اسہ انسان اسکان محدود ءُ، اے کرے پھیلینگوکو۔ تو ہرا کہ ڈیولپڈ کنٹریز آکو، خاص کر کرے نن گپ کرین سویڈن نا، دا کرے 1915، 1920 ٹی کرے دا گڑا تے قابو کریر۔ اور بدقسمتی ٹی ننا دے دا سوا کرے اموات آک کرے انفیکشس ڈیزیز نا حوالہ ٹی اریر، یعنی موربڈیٹی اور مورٹیلٹی کافی زیادہ ءِ۔ تو دا نن کہ اسہ بھاز جوانو مثال ءُ، نن کرے دا ماڈلز آتے ہننگ کینہ، ہرا کہ طریقہ کار آتے دا اختیار کریر، سویڈن مرے یا ایلو ڈیولپڈ کنٹریز آک، ایتے کرے نن امپلیمنٹ can تینا دا سیٹ اپ ٹی۔ اگر نن ہیت کین کرے بھلا رقبہ نا، بلوچستان نا گپ مریک کہ دور دراز علاقہ ءُ، آبادی کرے اسٹ ایلو آن بھاز مر ءُ، ہندا وڑ کرے اے ملک آتے نن ہرن سویڈن ءِ یا فنلینڈ ءِ، فنلینڈ نا آبادی کرے 53 لاکھ ءِ۔ ننے ان کرے کافی کم ءِ، اور رقبہ تا کرے ننے ان کرے تقریباً ارا مسہ گنا زیادہ ءِ۔ تو اے ماڈلز آتے نن داڑے و یوز کننگ کینہ تاکہ نن کرے دا انفیکشیس پھیلائنگوک بیماری تے کرے قابو کین تینا علاقہ تیٹی اور اموات آتے کم کین۔ شکریہ۔ جی شرفدار اشکنوکاں، چونکہ دیما شتیں ملکانی ما بابت گپ جا لازم آ دا کار بوتا، ہیلتھ حوالہ، ایجوکیشن حوالہ، تو لازم ماہانی مرگ ءِ کہ ہمو پرسنٹیج ایں، آئی توکا فرق بی، عمر ءِ حساب فرق بی، ہمو نادراہی معاملات سر فرق بی۔ تو مئے کرا اے معاملات گیش اَنت کہ ادا کازز باز اَنت، وجوہات سبب باز اَنت، سرکار نیمگا آوڑیں دلگوشی نیستیں، مہلوک ءِ لاپرواہی استیں، و بیماری ءَ مان نیارے، قبول نہ کنے کہ آ نادراہی، تو لازم آئی پہ علاج نیمگا چون روے۔ تو ادا باز سبب اَنت۔ مئے مجلس ءِ مقصد ہم اویئرنس و سرپدی، بلے بایدیں مردم نادراہی ءَ سرپد بی، بزاں تو ایشی ءِ واسطہ لازم تو پدا علاج ءِ سوچ یا بلے قبولیت لازمی۔ ڈاکٹر، قبولیت مئے سوسائٹی ءَ نیست۔ ایڈز بہ بی یا دگہ بازیں نادراہی باں، اول اشون تے ٹیسٹنگ نہ کناں، کنن تے پدا اگاں گوشی تے نادراہی علاج بکن، چیر دیاں، نام نہ گراں۔ اے مئے مجلس ءِ مقصد ہوں اویئرنس سرپدی۔ اے چنچو خطرناک ایں کہ یک چیزے کاز تر رسگاں تو آئی ءَ دور کنگ ءِ بدلاں تو آئی ءَ چہ چماں بند کنیں۔ ڈاکٹر صاحب، گپ ایش ایں کہ سوسائٹی کجام نیمگ ءَ چون روگ ءَ ایں، اصل گپ و ایش ایں۔ اگر من ہمیشہ گوشیں کہ اگر تشم نون اب گرے 20 سال، 25 سال کونیں گپاں بچارے، اما گوشن لٹریسی ریٹ، آ ٹائم لٹریسی چینکہ است۔ لیکن مردمانی تا زانت است، سرپدی است۔ آوان اسمال پاکس آرا ختم کو آ ٹائم ءَ تا۔ ٹھیک ہے، اسمال پاکس آ ٹائم ءَ ختم بو کہ ہمے گو ہمے لٹریسی ریٹ آں کنے، ہمے اینکہ ڈیولپ نہ بوتگا۔ نون ہما ڈیولپ ہو استاں، نون میڈیا ہو است، نون ہر چیز موجود ہیں، لیکن ہما پشتا روگا ہیں، ہما دیما روگا نا۔ آئی وجہ ایش ہے یکے کہ جوانین گپ جا، آئی اگینسٹ یک دگہ نوکیں سٹوری متھس جوڑ بیگ شروع بیاں۔ یک عام مردم، من یک ایگزامپل یہ وڑے دیں کہ ہمے یک ڈرائیور ات، آ کہ است ڈائبیٹک ات، شوگر ءِ مریض ات۔ آئی شوگر تا 500 ءَ سر بو۔ آئرا من انجیکشن دئیگی کوشش کو۔ آئی گو من نہ زوری۔ کہ منا یک مولوی صاحب گوشتا کہ تا اگہ یہ انجیکشن تا خوراک مکنے، خالی منی دم و درود سرا ببے، ترا ہچ چیز نہ بی۔ ودن 1 اور 2 منتھ ہما جوان کہ ایکسپائر بو۔ تو گپ ایشیں کہ سوسائٹی ءِ تہا خالی یک چے و نہ بی، ہمینکہ متھس مردمانی بلیوز و بینت کہ تا آ چیزانا ہما وڑ سرپد بہ بئے، حالانکہ نون ہمے گوشن دنیا باز چے بوتا، ہمے مردم ہر چیز ءَ زاننت۔ ٹک ٹاک ہر چیز پراوان کہ است، نان بور ءَ مہ وراں، بلے ٹک ٹاک ضرور ءَ چاراں۔ اترا سر ءَ کناں کہ بھئی یک جاگہ انٹرنیٹ ایکسیس بہ بی۔ گڑا چی ٹک ٹاک بی یا نیٹ ءَ ما غلط استعمال کنیں یا مئے پہ مقصد کارمرز نہ کنیں؟ یہ اویئرنس سورس تو استاں۔ سر، اویئرنس سورس استاں، بلے اویئرنس پراپرلی ڈیلیور بیگا نا۔ گپ ایشیں کہ وقتے کہ تو گوشے ایڈز علاج ممکن ہے، ٹھیک ہے، ایچ I وی علاج ممکن ہے، لیکن ایچ I وی مریض ءَ را یک گشتے شما اینکہ کانفیڈنس آ مردم ءَ را بدیت کہ آ تا سینٹر ءَ سر بہ بی۔ یک گشتے آئرا وت ہمینکہ بہ بی کہ ہاں بھئی، اگر منا شہ یک کٹ یا منا شہ بلڈ ٹرانسفیوژن ءَ رستہ، من ڈن نہ بریں، یکے منا ڈسون مکن، یہ مم کشی کہ یہ بے شخصی بدکاری وجہ کہ است، ایشرا ہر کار رستہ۔ ہاں، ہر بندہ کہ است، ہمے سوسائٹی تا ہر مردم وتی یک سوچ ءِ حساب ءَ چلگ ءَ۔ اور اگر من ایڈز ءِ حساب ءَ گپ جنی، ایڈز شہ ٹریٹمنٹ ءَ باز، شہ علاج ءَ باز سرپدی ءِ سرا ایں، پریونشن، احتیاط ءِ سرا ایں۔ ایڈز ٹریٹمنٹ بوت کن، لیکن آ علاج درائیں زندگی ءَ را کنگی ایں۔ منی پروگرام کہ من وتی پروگرام ءَ سوچ جنی، منی پروگرام ءَ نگوشی ہما بہ بی کہ وتی احتیاط ءَ بکن۔ آ تا جاگہ ہچ سر مہ بی کہ آئرا درائیں زندگی یک ٹریٹمنٹ ءِ ضرورت بہ بی۔ آئی تا گپ چیش ایں، نون ہمے چو اما ورلڈ ایڈز ڈے سرا ہمے گپارا جت، اما نون ہمے گپارا جت کہ احتیاط، احتیاط، احتیاط۔ احتیاط اینکا مشکل ہو نہ۔ عام بندہ خاطر اینکا مشکل نہ۔ اگر شما چارت کہ بلڈ ٹرانسفیوژن شہ یک جاگہ کہ اس پازیٹیو کیس آئے گئے، ایٹ لیسٹ شما ہائی لائٹ کنے تا ایشوز آنا۔ ایشوز ہائی لائٹ بیاں، ایشو ریزالو بیاں۔ ایشوز کہ ہائی لائٹ نہ بیاں، ایشوز بالکل ریزالو نہ بیاں۔ بس جوان۔ جی شرف دار، چیزے پدا ما گپ کیتیں کہ مردم باید میڈیا ءِ دور ایں، سوشل میڈیا، انٹرنیٹ ءِ دور ایں، بلے جوانیں چیز سرپدی بزوری، ایوکا انٹرٹینمنٹ ءَ وتی وہد ءَ ضیاع مکن یا انچیں غلطیں مت و ہمے فکراں گوں وتی ذہن ءَ بند مکن، بلکہ سائنس ءَ ترقی و کتا، بلے سائنس ءِ ترقی پہ ما بہ بی، پہ ہر کسا بہ بی، گڑا ترقی جوان ایں۔ تو مئے کرا ہر چیز اوپن ایں، پچ ایں، تو ما جوانیں چیز یا جوانیں معلومات ءَ چہ نیمگا برویں، انچیں ویب سائٹ ہم برویں، انچیں پروگرام بچاریں تاکہ مئے سرپدی و زانت دیما بی۔ و ردیں چیز، وت سچیں چیز، خیالاتی گپ، اے چیز بازیں چیزاں چہ مردم جنجال ءِ شکار بیت، تو اے بابت ءَ الم ءَ فکر کنگی۔ جی ڈاکٹر، انچو کہ نادراہی بابت ءَ گپ بوگا ایں، مجموعی طور ءَ علاج سک المی ایں، بلے علاج ءَ بعد ساری